La résolution du système par combinaison linéaire, il y a la méthode Tseni. Donc, on a par substitution, l'inconnu en fonction de l'autre, on offre la deuxième équation. La méthode par combinaison linéaire, cette méthode consiste à multiplier des membres de chaque équation pour obtenir des coefficients opposés de l'une des inconnues. يعني كيكون عندي جوج ديال صفة عامة إلا كان عندي واحد السيستم على لا فورم AX بلس BY إيكال C A بريم X بلس B بريم Y إيكال C بريم هاد لا ميثود تقول بلي خصنا نديرو واحد الملتيبليكاسيون باش غادي نانيليو واحد لانكوني سوا X سوا Y ديال هنا غادي نشوفو ديما لانكوني اللي غادي يكونو سامبل باش نانيليوهم اش غادي ندير عندي هنا AX هنا A بريم X supposons que a est a prime positif donc غادي ندير multiplication هنا par a prime وهنا par a باش غادي يكون عندي فاش نجمع ليكواسيون الاولى والثانيه غادي يكونوا اوبوزي يعني متقابلين وغادي نسامبليفيهم وغادي يبقى لي غير الفاريابل لانكوني y ومن بعد غادي نعوضو في شي معادله سواء e1 او bien e2 غادي نلقى لانكوني الثاني ناخذ واحد اكزومبل باش توضح الامور Exemple 1. Résoudre par combinaison linéaire. Il y en a fait l'exemple de Fordat et Alena Tarika. Mais le mot Fordat, je compte le mot Tarika, c'est comme Nespa. Par exemple, 2x plus 3y égale à 4. X moins 2y égale à 2. Par exemple. Donc, fait le système là, Alena Chouf. La combinaison linéaire que vous voulez annuler واحد l'inconnu. Par exemple, on veut annuler x. On dit le coefficient de x dans le cas est 2 ou là il y a 1. Mais ça dit qu'on est opposé, donc on va dire la multiplication. Donc 2x plus 3y égale à 4, x moins 2y égale à 2. Donc on va dire annuler x, là نقدر نخليها هكا بحال الا درت الملتيبليكاسيون باغ 1 وهنا غادي ندير الملتيبليكاسيون باغ موان 2 الا درت موان 2 دونك غتعطينا هنا 2x موان 2x فاش غادي نجمع ليكواسيون او 1 ليكواسيون الثانيه 2x موان 2x صافي 0 غادي يبقى لي غير y باغ اكزومبل وممكن انولي y الا بغيت انولي y هنا عندي 3y وهنا موان 2y دونك باش غادي نتانولا عندي لي سين اوبوزي دونك في ليكواسيون الاولى ندير ملتيبليكاسيون باغ 2 باش تعطيني 6y وهنا ندير ملتيبليكاسيون باغ 3 باش تعطيني موان 6y دونك خص يكون ندير ملتيبليكاسيون نضرب شي عدد في الاولى وفي الثانيه على اساس داك لانكوني اللي بغيت نحيد يكونوا اوبوزي الا خدينا هاد ليكزومبل هذا دونك لو سيستيم غادي يولي على هاد لا فورم 2x بلس 3y ايكال 4 هنا فاش كندير الملتيبليكاسيون كنضربو كاع في لي نومبر ديكواسيون دونك غادي تولي ليا موان 2x بلس 4y ايكال موان 4 دونك درت الملتيبليكاسيون هنا وضربت هنا وضربت هنا هادي من جهة دونك هنا غادي نجمع ليكواسيون E1 وليكواسيون 2 دونك 1 بلس 2 ليكواسيون 1 ليكواسيون 2 باش تعطيني 2x plus 3y plus moins 2x plus 4y égale à 4 plus moins 4. Donc l'équation E1 plus la deuxième équation égale à 4 plus moins 4. On va dire plus, mais sur le moins, on va dire l'addition entre l'équation E1 et l'équation E2, comme le par combinaison linéaire ou par addition. Donc, on simplifie, ça donne 2x plus 3y moins 2x plus 4y égale à 0. 4 plus moins 4, ça fait 0. Donc, 2x moins 2x, ça fait 0. 3y plus 4y donne 7y égale à 0, alors y égale à 0.
دونك هنا لقيت الفاريابل الاول اللي هو y يقال 0، غادي نشوف الفاريابل لانكوني الثاني اللي هو x. هنا يا اما نخدم ليكواسيون الاولى ولا ليكواسيون الثانيه، ما كاينش مشكل. الا خدينا ليكواسيون الاولى باغ اكزومبل، اون 2x بلس 3y يقال 4، دونك لقينا الفاريابل لانكوني الاول اللي هو y يقال 0، غنقلبوها الفاريابل لانكوني الثاني. دونك غادي نغومبلاسيو y بار 0 في هذه الايكواسيون، ونتخوف 2x بلس 3 فوا 0 يقال 4. دونك 2x 3 فوا 0 صافي 0 يقال 4، alors x يقال 4 sur 2 qui est égal à 2. D'où le couple xy، دائما سنتخ x هاد y، l'abscisse ou l'ordonnée x égale à 2 et y égale à 0 est la solution du système 2x plus 3y égale à 4 et x moins 2y égale à 2. Donc, faire la combinaison linéaire, quand je fais annuler لانكوني سواء x سواء y، كنشوفو شي عدد اللي غادي نديرو الميسبليكاسيون ديالو على اساس فاش غادي نجمع ليكواسيون الاولى وليكواسيون الثانيه غادي تانولي ليها واحد الفاريابل. ديما هنا نشوف الامور اللي غادي تكون واضحه. بالنسبه ليكزومبل الاول نشوفو ليكزومبل الثاني. ليكزومبل 2 باغ اكزومبل، ريزودر باغ كومبينيزون لينيير لو سيستيم سويفون 3x moins 4y égale à 2. X plus ou bien 2x plus 3y égale à 5, par exemple. Donc, on va éliminer ces variables. On va choisir les variables qui vont éliminer soit x ou bien y. Surtout, on va éliminer y. إذا بغينا نإليمينيو Y، ناخذ لو سيستيم عندي هنا باش نشوف شكون هو لو نومبر اللي غادي ندير ليه ملتيبليكاسيون باش غادي تأنيولا. إذا بغينا نإليمينيو Y كنلاحظو بلي عندي هنا موان هنا بلوس، دونك إلا درت لاديسيون راهما أوبوزي، ولكن باش نشوف لي فالور ديال هنا ديال Y عندي هنا 4 وهنا 3، فاش كيكونو مختلفين في هاد لوكا هادي هنا 4 هنا 3، دونك ها 3 غادي ندير ملتيبليكاسيون هنا بار 3 وهنا غادي ندير ملتيبليكاسيون بار 4. دونك هنا غادي ندير ملتيبليكاسيون بار 3 باش يولي 3 فوا 4 صافي موان 4 صافي موان 12، 4 فوا 3 صافي 12، هما غادي يوليو لنا اوبوزي وان اليمينيو y. دونك لو سيستيم غادي يولي على هاد لا فورم 3، غادي ندير ملتيبليكاسيون بار لي نومبر équation 3 fois 3 ça fait 9x moins 12y, 3 fois 2 ça fait 6, 4 fois 2 ça fait 8x, 4 fois 3 ça fait 12y, ou 4 fois 5 ça fait 20. Fait le cas ici on dit moins 12y plus 12y, donc on va regarder l'opposé. Donc fait regarder notre équation 1 ou l'équation 2, فاش غادي ندير لاديسيون ديالهم غادي تانولي ليا y. دونك 1 بلس 2 اون تخوف 9x موان 12y بلس، هنايا باش غادي نوضح ما ممكن نحسبها ديريكتوم، 8x بلس 12y يقال 6 بلس 20. دونك هنا كندير لاديسيون او بيان لا كومبينيزون لينيير. دونك نحيد لي بارونتيز، غادي نلقى 9x موان 12y بلس 8x بلس 12y إيكال 26. دونك موان 2y بلس 2y سون دي نومبر أوبوزي، نسامبليفي 9x بلس 8x صافي 17، x إيكال 26. ألوغ
x égale à 26 sur 17. Donc, on a dit l'inconnu loul x. D'abord, on a dit l'inconnu tani y. يعني كنشوف شكون هو لانكوني اللي بغيت نيليميني وغادي نشوف شكون هو داك النومبر اللي غادي ندير ميتيبليكاسيون في ليكواسيون الاولى وفي ليكواسيون الثانيه على اساس فاش ندوز لاديسيون غادي تانيلي داك لانكوني اللي بغيت نحدد. لقينا دابا اكس، دابا غادي ندوزو لاي. هنا غادي نختار ايكواسيون سوا او 1 سوا او 2، ما كاينش المشكل. الا اختارينا او 1 باغ اكزومبل، عندنا 3x moins 4y égale à 2. Donc, on a vraiment x, c'est un deuxième y. Donc, on a rendu x. On a 3 fois 26 sur 17 moins 4y égale à 2. Alors, fois 26, donc 72 sur 17 moins 4y égale à 2. Alors moins 4y égale à 2 moins 72 sur 17, alors moins 4y égale moins 4y égale à moins 4y égale à moins 38 sur 17, alors y égale à 19 sur 17. On simplifie là de 4. Donc le couple qui vérifie l'équation E1 et l'équation E2 est 27 sur 17 et 19 sur 17. Donc voilà la solution du système. Donc on a la résolution du système de deux équations par combinaison linéaire. Quand je vois l'inconnu, soit x ou bien y, je vais annuler. Je vais voir la multiplication à la SS et la variable. في هذا الاكزومبل خدمنا دابا باي كري. كون بغينا انيليو اكس، هنا غادي ندير 3 اكس ونا 3 اكس وعندي هنا 2 اكس. بغيت انيلي اكس، دونك هنا غادي ندير الملتيبليكاسيون بار موان 2 باغ اكزومبل، لحقاش عندي هنا لي سين ميم سين. فاش كيكون عندنا لي ميم سين خص ضروري واحد يكون نيجاتيف واحد يكون بوزيتيف، وهنا غادي ندير الملتيبليكاسيون بار 3. دونك هنا باغ اكزومبل 3 فوا 2 ça fait 6x, moins 2 fois 3, ça fait moins 6x. Je vais dire l'opposé de l'inconnu, les voies x. Il est quand même les signes opposés, et puis on a un drapé avec le nombre positif à la SS. Je vais dire, faisons de l'addition, c'est annulé. Et on trouve ce qu'on a l'inconnu, les brites, n'éliminent, ou est-ce x ou là y. Je trouve ce qu'on a les voies, voilà. كتكون امور باينه. ونشوف العدد اللي غادي نضربو في ليكواسيون الاولى ليكواسيون الثانيه على اساس لاديسيون ديال لي دو زيكواسيون، غادي انيلي ليا واحد لانكون سوا اكس او بيان ايكغيك.